آیا ما کلانسالان مناسبتی درست میکنیم با کودکان خود؟ پدر و مادر برای کارهای ناشایسته کودک جوابگر است. رئیسای همون کوچمون گفت که اپا جان امی دختر تا یکو مکتب داده که میگویند که مرد از در بیرون است. فهمیدید 120% تعلیم و تربیت به عهده پدر و مادر است. اگر ما با جای شما بشودم من را نمیدادم اما زنی بیره که دختره که آورد گفت که اوچه امی چی خمونه قسلق خمونه ما نمی دختره که میگیری همین ممکن است مثلا باید دختر باید نماز خوان باشه دختری من شما مادر از بسیار میفهمم باور کنید عزیز مهربان من شما بسیار میفهمم من تحقیق کردن شما هم دختری که خودش حرمت میکند هیچ وقت به خانه کس خانه ما ماند نفهمیدیم که باید دختر خودش تماما حرمت نمیکنه. مادر عزیز شما گناهگار هستین. حاضر گفتید که یک مرتبه میگویند که سری خاندان پوشیده به مادر عزیز من هم مسئله نتیم شما که در زندگی هم مرد شدن هم زن مرد نگاه نکنه. گاه هم می شود که فرزند پدر را مادر را آخنند که چگونه فرزند را به نزد خود دعوت کرد گفت انا این فرزند از پدر خود ناراضی است. پرسیدند که چرا؟ همه ساله 1 ایون را چون روزی بین المللی حفظ کودکان قید می نماییم. ما زیر مفهومی حفظ کودکان چی را می فهمیم؟ آیا ما کلانسالان مناسبتی درست میکنیم با کودکان خود؟ اکنون حقوقهای آنها را ما حمایت میکنیم؟ در این باره فکر شما مرحمت. جمهوری ما از اون روزهای اولی که همچون جمهوری مستقل با دنیا آمد از کنونسیون حقوق کودک رو که ملل متحد قبول کرده است در جمهوری ما هم قبول کرده شد و موافق این کنونسیون کودک از هر جنسی آدمی که از هر جنسی آدمی زنده از روز تولد تا 18 سالگی کودک نامیده میشه. یعنی که تا در سن 13 و 14 سالگی الکی اویله یا اینکه پدر و مادر جوابگاریشون خلاص نمیشه. فراموش نکنیم ما تا سن 18 سالگی ما این جوابگاری باید به دوش خود گرفتیم. این چیزا فراموش نکنیم. در این نقطه میخوام یک نواری داریم تماشا کنید از مکتب مخصوصی جمهوری بعد صحبت رو ادامه میدیم. مرحمت. چیکار کردی که تو در اینجا هستی؟ در بازی کردم چی دوست کردی؟ سویدیز چیکار دلی رو نکردی که تو رو به اینجا آوردن؟ من کتی بچه های کلونا میگشتم و من دوزی روی میکردم و دوزی هم میکردی؟ خپیدن تیه؟ چند سال هستی؟ 12 چند بار دوزی کردی؟ 7 بار 8 بار اخیران دزدید چه خیلی بود که تو اینجا قبضه هست؟ اخیران دوزیم $250 بود ایامان بود لعمت دوزدی؟ چه خیلی گرفتی؟ رفتم همجا با بودن گرفتم ولی هم اقرای دوزی؟ بس کردم چه خیلی بس کردی؟ دوزی بس کردم چی شد به تو؟ من اکم بسیار غم چی میکردم چه خیلی غمی؟ میزدم اکد چی کار میکرد که تو مادرت به خبر بودی؟ قطعا عروسش خیلی یعنی که عروسی ناخوا موافق طبع تو نبود میگشت؟ نمیفورید من باید دخترم من نگاه کردم دوی من باید دخترم نمیشیدم نمیفوریدم و دختری که اکد و دوست میداشت به تو نمیفورید؟ نه تو همین دخالت کردی کاری اکد بعد لطو کوب کرد اکد؟ خیلی لطو نمیزد نه یکی بشیده رفتم همین خزد که بیهوش شدی؟ بعد چی کار کردی؟ گرفته بردم دانسته بعد چی کار؟ بعد جدا 1.5 هفته خواب کردم بعد بنیسه برامدم خونه رفتم و دیدم کم کچی و دختر بگریختم و دیگه نرفتم خونه بعد ملیسا قبلا سپس پریونیک بردم و باید جدرم مثلا تو حقوق داشتی که به حیاتی برادرت دخالت کنی؟ نه
баъзан ҳамдигар нофаҳмиҳо дар оила сабаби чунин нохушиҳо мешавад. наворе ки мо пешниҳод кардем шумо дидед. ҳозир модари таҳмина дар ҳамин студия ҳастанд. биёед пешвоз мегирем, суҳбати худро идома медиҳем. марҳамат. марҳамат. барои чӣ духтарчи нозанини шумо дар мактаби махсуси ҷумҳуриявӣ мехонад? аз гуфтаҳои таҳмина бармеояд як кори хатои масалан бародарашро дидасту ба шумо расонаст ва бародараш ӯро лату кӯб кардааст. ҳамин таро хайр и писари ма дар худмуда дар хона калон шудагӣ нест, дар хонаи тағош калон шудагие. баъд ҳам хеломат ҳавай духтар овард ки мо мисол уча ҳамя мегирам. мада маҳқул набудам духтарчомда, ҳар се духтарчомда маҳқул нашуд. як рӯзам хештагӣ гап задистем. баъд ҳам писарам омад ки мо дар бораи ҳавай духтар гап задистем. тахмина хеле учава янаги келинак омада маҳқул нести хеле хел. баъд ҳами баровар даромадан задак кудака. гумон мекунам барои тарбияи кӯдак, ҳуқуқи кӯдакро поймол накардан аввал оилаи солим зарур аст. кӯдак худро озод ҳис мекунад вақте ки оила солим аст. оилаи солим чӣ гуна оила аст? оилае ҳаст ки дар он оила фарҳанги оиладорӣ дида мешавад. муносибати инҷо гуфтан зарур аст ки падару модар аёниятан ҳар вақт барои фарзанд. фарзанд аз рӯзи аввал мебинад ки падар чӣ хел муносибат мекунад бо ӯ, бо модар ва бо дигар шахсоне ки дар он оила, нафароне ки зиндагӣ мекунанд, бо онҳо чӣ хел муносибат мекунад. ҳамон тифли хона ҳам ҳамин хӯйро мегирад ба худ, ҳамин муносибатро мекунад бо дигар кас. ман фақат пурсиданӣ будам аз ин модар ки ана падари таҳмина куҷо аст. дар вақте ки ин кас мана инҷа як ҳодисаеро нақл карданд ва модар чӣ гуна роҳ доданд. саволи дуюман ин аст ки модар чӣ гуна роҳ медиҳанд ки як духтари бегонаро фарзанди ин кас ба хонаашон меорад. ҳамин аллакай як носолимии оиларо нишон медиҳад. ан ҳамин чиза ман аз ҳамин кас пурсиданӣ будам. марҳамат. чиқа хай гӯям падараш дар сангсуда кор мекунад. дар инҷа моддаи 33 сарқонуни ҷумҳурии тоҷикистон дар инҷа ҳуқуқи кӯдаконро муҳофизат менамояд. барои ҳаминро қайд кардан ба маврид аст ки дар инҷа шаъну шарафи ҳар як падару модар ин фарзандои вай аст. чунон ки дар инҷа носири қиссаҳо бинёриси қабодонӣ беҳад дуруст мефармояд ки дарахт аст ин ҷаҳону мева моем, ки хӯрам бар дарахти ӯ бароем. дигар ҳастанд баргу мо чунин бар, туфайли мо шуданд инҳо саросар. шараф дорад дарахт аз мевадорӣ, набошад ку намонад барқароре. вақте ки ҳуқуқи кӯдак поймол мешавад аз тарафи яъне болиғон. чӣ гуфтани аст? дар инҷо гуфтанӣ ҳастам ки вақте ки фарзанд ба дунё меояд, вай шододномаи таваллуд мегирад, ному насаб мегирад, дар аллакай дар инҷо ҳуқуқҳои вай пайдо мешавад. дар тарбияи фарзанд дар инҷо падару модар баробар ҳуқуқанд. ана то сини 14-солагӣ кӯдак, барои чӣ мо кӯдак мегӯем ки то сини 14-солагӣ кӯдак мегӯем ки то сини 14-солагӣ вай дар зери тарбияи падару модаранд. падару модар барои корҳои ношоистаи кӯдак ҷавобгар аст. дар инҷо вақте ки ба сини чанд расидагӣ тахминан ба 13 сола то 14-солагиро падару модар вай ҷавобгаранд ки барои корҳои ношоистаи фарзанд ҷавоб диҳанд. дар инҷо вақте ки кӯдак 14 сола мешавад, ҷиноят содир мекунад, баъд дар ӯ ҳолат ба ҷавобгарии ҷиноятӣ кашида мешавад. то сини 14-солагӣ дар инҷа вақте кӯдак ба корҳои ношоиста даст мезанад, дар инҷа бо дар шӯъбаҳои корҳои дохилӣ, яъне ҷа аз шӯъбаҳои кор бо ноболиғон, инҳоро мисол мавод тартиб медиҳад, ба мактабҳои махсус бурда чун ёро месупорад.
حوزه مرحمت من با مادری عزیز با مادری تخمینه یک پرسان میشوم که وقتی که شما تخمینه رو در مکتب اینترنت میبینید شما خودتون رو چه حس میکنید؟ رئیسای همون کوچمون گفت که اپا جان امی دختر تا یگو مکتب داده که مثال پگه آینده یگون دختری نقص شوه بخونه اونجا ده برادرش خودش پشایمان شده دیگه فایده نداره. مادر عزیز من یک چیز به حیرانم که اساسگذاری تعلیم و تربیت این خودی مادر است. اگر مادر از عهده تربیت فرزند نبراید من نمیدونم حیات وی کودک چی میشد، چون که بهوده شاعر نگفته است که مرد و زن آینه یکدیگرند، کائنات عشق را صورتگرند. شما در همین جاده در تعلیم و تربیت باید که اراده مستحکم داشتنتون در کار. من دیدم که شما گریه میکنید، البته ما مادران دیلمون ریش میشود، لیکن من اینجا من نمیدونم فکر و عقیده دیگر مادران چی است. ما خودی مادرها خودمون گناهکاریم. میگویند که مرد از در بیرون است. فهمیدید؟ 120% تعلیم و تربیت به عهده پدر و مادر است. فرض کردیم کودک به دنیا آمد، کودک به باغچه می رود، بعدی باغچه به دبستان می رود، این می بخشد 4 ساعت یا 5 ساعت در مکتب است و 24 ساعتی دیگه در خانه است. که این تعلیم و تربیت وابسته به کی است؟ به خودی ما پدر و مادران. گریه کردن در کار نی، گریه کردن در کار نی، اراده مستحکم. اینجا هم زن و هم مرد کار کردن در کار. که بینه چه خیلی دختری خوشروی وقتی که وای برآمد میکند شما دیلتون ریش نمیشد. من آدمای بیگانه دیل من ریش شد که چقدر دختری خوشروی از ضرب برادرش برآمده رفت است. شما گناهگار برای چی؟ برای اون که شما گفته که پسر ما یک زن بیگانه بیرهایه در آورد. نه دختر نه گوش کنید. اگر ما بجای شما میشدم زنی بیرهایه من را نمیدادم. اون زنی بیرهایه که ما نفهمیدیم. ولی دختره که اومد گفت که اوچه امی چی خمونه کسلق خمونه ما نمی دختره که میگیریم بینه محقوله یا نه خونه ده زندگی نکردن. نه خونه ده زندگی نکردن. امی 2 وقت آوردم خونه ده رو این بچه‌ش هم اونجا شیشتگی محقول نکردن دختر رو. همون فرزند که البته تربیتگری اساسی فرزندان این جای پوشیدن است، این دین است. در کدام سطح تربیت دینی برای این فرزندکان و دلسوزان شما بودن؟ چه بگم امی پسرم ای کودکیش خیلی همون باباش نماز میخونده، نماز خونه خیلی بچه با تربیه نمیدونم برای چی همون روز هم خیلی در اومدم کودک کزه. شما بگید پسرتون نمازخوان بود. بله پسرتون نمازخوان. آیا آداب همین مسلمانی ما دختری کس به خانه آمدنش همین برای آداب است؟ همین خیلی ممکن است. باید دختر خودش نمازخوان باشه. دختری من شما رو از بسیار میفهمم. باور کنید عزیز مهربان. من شما رو بسیار میفهمم. من تحقیر کردن نمی‌کنم. هم دختری که خودش حرمت میکند هیچ وقت به خانه کس خانه نمیماند. نفهمیدین که باید دختر خودش تماما حرمت نمیکنه. هم بودی برادری آنها رو ما محاکمه کردنی هستیم. من به این زید هستم، چون که از تخمینه خودش پرسیدن در کار که چرا وای 13 ساله شدگی دختر الکی در دین اسلام هم برادرای عزیز گفتن دختر در 9 سالگی گناه به شریک می شود. چرا وای گناه خود رو نمیداند؟ با یک لط و کوب کردن برادر من باوری ندارم که دختر برآمده از خانه رود. سوال من با تخمینه جان تو چی مجبور کرد که به این راه رفتی؟ شما میدونید برای چی؟ اما سوال شما دا با جای تخمینه جواب میدیم. وای دختره کدام وقتی یک کمی دید وای دختر خونه می اومد کودک نمیدونم چه خیلی میشه. مادر عزیز شما گناهگار هستین. حاضر گفتید که یک مرتبه دختر آورد من بنشون بود. پس معلوم میشد دختر اومده با پسرش در کوچه در یگان جا میدید هم شدگی باشن در همون اویله. در کوچه در یگان جا قطعی وای دختر میدیدک وای نمیخواست میگفت دوی میگفت اوچه ما در همین دختر محقول نیست. پدر شوهر شما پدر یمی پسرتون در کجا بود که یک بار در کور در سنگتوده ده گمان میکنم پدرو با پسرو نزدیکترن میشت یک بار مصلحت میکردین یک بار کودکو را در همو میگوین که سری خاندان پوشیده به اگر شما جمع میشدین اهل اویله پدرش دعوت میکردی خیلی اگر در کور باشد ممکن یک هفته کور یک هفته خونه دعوت میکردین که نگاه میکردین تا اومدن پدر یک جای میشتین ممکن که همین تامینه همون دختره با همروی یگم
бачаи дигар дар кӯча дар ягон ҷои дигар дидагӣ бошад. барои ҳамин мисол менат дуруст ба модарашон расонанд ки ҳамин духтарон қадар духтари хуб нест, бероҳагард мумкин ки бероҳагардиро дар ягон ҷои дигар дар ягон кӯча дар ягон ҷамъияти дигар бо ягон рой бо ягон фарзанди дигар бо ягон бачаи дигар дидагӣ бошад. барои ҳамин ҷо оли мо дуруст дар ин ҷо дарк бояд кунем ки мисол ҳамон падар мисол фарзанд дорем, фарзандонмо мисол дар мактабҳои олӣ мехонанд, мактабҳои меёнатам мехонанд ва бо ҳамроҳии мисол ҳамсинфи худаш ба хонаи мо ташриф меорад мумкин аст. дар ин ҷо гуногор кардан накунед. барои чӣ ташриф овард? ташриф овардан ҳар мано мисол яксоата ташриф меорад. дар он ҳолате ки мисол президент ки вақте ки вай духтар шаб меиста бо ҳамроҳи дар як хона дар як ҷоягӣ ягон хел мулоқот мекунанд. дар он ҳолат мисол модар бояд бипурсад ки ба чӣ хотир. як чиз ба ман дахолат кунам. вақте ки духтар ба хонаи шумо омад, барои чӣ ки мо ҳисфи ҳуқуқ дорем, қонуно 100% иҷро шуда истода, мо барои чӣ ҳимоятгар дорем, барои чӣ муроҷиат накардем? мо гӯш ба ҳисфи ҳуқуқ мисол муроҷиат духтара ка ман накардем. пурсидам, мисол падар дори модар дори, гӯҳ ҳо падар дорум модар дорум, неки нагуфт ки мисол мо маҳалламон пеш кардагиянд. ба ҷои апама мешудам миёна сахт мебастам у фарзандам таълими нағз медодам ки ҳамин як қыз гӯя ки раҳмат ба фалонча ки бепадар калон шуда духтароша ба обрӯ тӯй карагида. бо ман як гапи дига гуфтани ҳастам. модарое ҳастанд ки фарзанда таваллуд мекунанд дар сағирхонаҳо мепартованд, баъд аҳамият наметиҳанд. баъд мисол 6 моҳе ки модаре ки фарзанди хударашона суроғ намекунад, баъд заное аст ки бефарзанданд ба фарзандӣ қабул мекунанд. баъд ин судбозӣ чӣ коро мешавад? барои ҳам ман гуфтани ҳастам модарои муҳтарам, илтимос таваллуд мекарданӣ боша, фикр кунӣ баъд таваллуд кунӣ. агар ай уҳдаи модарӣ бурӯед модари азиз, ман ҳам маслиҳат метиҳам шумода ки дар зиндагӣ ҳам мард шудан ҳам зан марда нигоҳ накунӣ. ба фикри ман тахмина қаблан тарбияи хуб нагирифта буд. зеро ҳозир шумо гуфтед ки тахмина 13-14 сола ҳаст ва духтаре ки ҳоло 12-13 сола аст, дар ин синни сол бояд духтар писар таълим гирад, тарбия гирад, дарс хонад, илм омӯзад, касб омӯзад. як саволи дигар, шумо гуфтед ки дар хонаи тағояш писаратон, ман намедонам чӣ ном дорад, оё писари шумо дар хонаи тағояш зиндагӣ мекунад, тарбия мегирад ё дар назди шумо аст? вай бисёртар дар ҳамун ҷо мегӯм ку вақте ки таваллуд шуд, ҳамин то мактабхонӣ шуд, дар хонаи худ мон буд. мактаб сари мақшулоба намехонам гуфта норак рафт дар хонаи тағош то синфи 11 дар ҳамун ҷо хонд. бузургмарде гуфтааст ки хишти аввал чун ниҳад меъмор каҷ, то ба охир меравад девор каҷ. ба фикри ман ҳамин сутуни ҳамин оилаи шумо каме костааст намедонам, зеро бояд фарзанд мо хоҳем нахоҳем, чаро ман дар ҳаёт зиндаи саломат ҳастаму фарзанди ман дар хонаи тағояш намедонам, амакаш ман хоҳам нахоҳам бояд фарзанди ман дар назди ман тарбия гирад, зеро ман дар ҳамин ҳолат метавонам ки фарзандамро мувофиқи хости худ, мувофиқи дили худ таълиму тарбия диҳам. من یک اویله را محاکمه میکنه. اینجا مسئله تمام اویله های کشور ماست. به این خاطر ببینیم که شاگرد پیامبر عمر ابن خطاب در تربیه اویله ها چی گفتن؟ گفتن من عاق شدن را از دو طرف میترسم. نه تنها مثلا پدران، مادران فرزندان را حق عاق کردن دارند. گاه هم میشود که فرزند پدر را مادر را عاق کنند که چگونه فرزند را به نزد خود دعوت کرد، گفت انا این فرزند از پدری خود ناراضی است. پرسیدن که چرا؟ گفت پدری من مرا اولا که حقوق مرا پایمال کرد، نام خوب نماند، نام مرا جعلان ماند، نام یک حشرات. من در بین رفیقانم همیشه شرمنده میگردم. ببینید پدر چگونه از کجا حقوق فرزند را مثلا پایمال میکند. یک چیز را باید که همه بینندگان به خصوص تالار بودگان، همه ما
درک کنیم که برای چی پرزیدنت کشور با تشبث حکومت قرآن ترجمه شد، حدیث پیامبر صلی الله علیه و سلم حدیثات ترجمه شد، امروز در مهری یک سلسله کتاب و معرفت و دینی ما ترجمه میشن به خاطر حل همین گونه مسئله هاست. هدف حکومت ما همین است که همین گونه مشکلات ها را پدرها با این راه معرفت دین حل کنند. این گونه مشکلات و این گونه فرزندان رو باید تربیت کنند. من میکنم که امروز پدر و مادران مسئولیت خود رو، مسئولیت اویلاداری رو حس نمیکنند و همین حادثه ها از همین سر میزند. وقتی که خیر این با کار ما وابسته است که هر روز زنها به ما مراجعت میکنند، باور کنید بعضی مادران از زندگی دلخنک میشن در اساس اون که مردها پرتافته میروند. امروز زنها رو همراه فرزندان بر دوش مادران میمونند و این کار تربیت فرزند به یک مادر دشوار است. اینجا گفتند خواهر عزیز که مادر این کار دشوار است، کار مادر نیست، این کار هم پدر و هم مادر است. همه کودکان تاجیک را تبریک میگویم و میخواهم که همیشه به یگان عذاب، به یگان تشویش در با پدر و مادر یک جایه کلام بشوند، چون که آنها گلهای زیبای حیاتند. شما بگویید که شما چقدر رفتار میکنید که فرزندان شما چون عائله نمونوی و فرزندانتان خیلی خوب به وای رسیدند؟ من در خانه فرزندان خود را همچون دوستداری وطن، دوستداری عائله، دوستداری پدر، دوستداری مادر تربیت میکنم و شکر از آن دارم که فرزندان من همه به وای رسیدند و همه خدمت مادر وطن را با سربلندی با اختیار خود ادا کردند. 8 بچه که دارم همش خدمت مادر وطن را ادا کردند. نه چیکار کردید که همین بچه‌تان برای درست رفت؟ خب با همان پند و نصیحت های شاعران، با همان کتاب های خوبی، من همان 4 کتاب نصیحت های آنها بچه ها را نصیحت کردم. میبخشیم پیش گپتون، ما بسیارتر در همین شهر زندگی میکنیم. شکر. من قید کردنی هستم باز یک بار دیگر که ما نمیدانیم پورا، برای همون من وسیع‌تر محاکمه کردن این پرابلم پیشنهاد کردم و چطوری که تحقیقات ها نشان میدهند پدر و مادران نه آنقدر درک میکنن تا چه اندازه ضروریت به قید گرفتن کودکان خود را. بعضا موردها می شود که کودک ها با باغچه بچگانه وقتی که روان می شود حجت لازم می شود به قیدگیری حرکت میکنن، یا اینکه به مکتب هنگام به صنف یک رفتن تنها در همون وقت ضروریت حس میکنن. ولی ما باید درک کنیم که همه آن چیزهایی که برای نقشه‌بندی برای آینده کودک، از آن جمله نقشه‌بندی آید تشکیل کردن حفظ سالمی آن کودک، نقشه‌بندی آید تشکیل کردن جایها در باغچه‌های بچگانه و نقشه‌بندی آید تشکیل کردن صنفخانه‌ها و عموما هم آن موادهایی که لازم است برای تربیت سریوقتی، تربیت خوب کودک باید که از همون قید از شماره آن کودکانی که تولد شدند و قید پره آنها برمی آید که من از فرصت استفاده برده به همه پدر و مادران مراجعت میکردم که پیش از همه حفظ حقوق کودک خود را برای به قید دولتی گرفتن تامین نمایند و آن شخصانی که متصدی هستند از حکومت های محلی، جماعت ها، کمیته های محلی و دیگر شخصان متصدی به این مساعدت نمایند. یکی از راه‌هایی که خطاهای بنهایت پهن شده در جامعه ما و داغ امروز این بیراه رفتن جوانان است و خداوند بزرگ در قرآن کریم فرموده است که به زنا نزدیک نشوید که زنا بسیار عمل شرمنده‌بار و راه بد است. یعنی یک بیراه رفتن برادر این دخترک ببینید که این دخترک را از مادر و از خانه و از خویش و توار جدا نموده است. به همین خاطر باید که هر یک کدام ما و شما پدران و مادران در تربیه جوانانی که به بلاغت رسیدن یا نزدیک شده‌اند اهمیت جدی بدهیم و هرگز آنها را اجازه ندهیم که به بیراهگردی یا علاقه های نادرست با دختران خردسال ایجاد نمایند، زیرا که این علاقه های نادرست در آینده سبب به شوهر ماندن دختران و پهن شدن بیماری ها می گردد،
چگونه که پیغمبر خدا در سخن مبارکش 1400 سال پیش گفته بود در بین کدام مردمی که در بین آنها زنا پهن شود پس او را اعلان بکنند در بین آنها وباها و دردهای به وجود می آید که در گذشتگان آنها چنین دردها و وباها وجود نداشت. خلاصه باید که شما مادر عزیز این پسر که گرچند که پسر برای انسان به نهایت شیرین است و قدر و قیمتی بلند دارد باید شما آنها را تربیه نغز بکنید و این چنین به نزد ملا امام محله یا کلانان محله برده بگذارید تا آنها هم او را نصیحت بکنند تا اینکه دوباره این دخترچه زیبای شما و بسیار هم دختر زیرک می نماید به تحت تربیه شما بیاید تا اینکه در آینده شاید که این دخترک یکی از دختران با علم و با معرفت و سهمگذار در تربیه جوانان باشد. شیخ الرئیس ابو علی ابن سینا فرمودند که اساس جامعه عائله است و اساس عائله محبت است. آرزو میکردیم که در هر خاندان ما محبت تنتنه کند و به آیندگان خود به پیوندان خود به طرز شادمانی مناسبت کنیم تا فردای ما دائما درخشان باشد. سلامت باشد.